کائنات ملک، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک ارشد صاحب، تساں سݨاؤ، ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ ٹھیک، بالکل ٹھیک، الحمدللہ۔ اڄ سوہݨی سویل دے نال بڑا خوشی محسوس تھیندی پئی۔ پوری فضا دے وچ جیڑھے نا ہک ساری کݨک دی خوشبو ہے جیڑھی نا، او مہکدی کھڑی ہے۔ دل تاں ایویں آہدے نا، ݙاتری چا تے نال جیڑھا کپڑا چا تے ونڄیجے تے ونڄ تے کݨک کپیجے۔ میرے خیال وچ جیڑھے نا، لیکن ڳالھ او ہے کہ جس کا کام اسی کو ساجے، اس کم ساکوں نہیں آندے۔ لیکن میکوں تساں اے ݙساؤ کہ تساں جو ڳیو دیہات دے وچ، ہک تاں پہلے میکوں تساں دعوت نہیں ݙتی، نال نہیں گھن تے ڳئے۔ پہلے تاں میں تہاݙے کھلیسو تاں میں جیڑھا نا منیساں کہ تساں دیہات ڳیو، ورنہ میں سمجھدے بس ایویں چھڑیندے ٻیٹھے۔ یقین کرو کائنات ملک، اتھاں ونڄ کے تہاکوں میں بڑا مس۔ کائنات ملک، توں اتھاں اگر آ تے اتھاں اگر جناب کائنات ملک آوے، ݙاتری چائی ودی ہووے، کݨکاں ودی کپیندی ہووے، ڳنڈھے سر تے رکھی ودی ہووے، تے حکم نہیں سکدی۔ ساݙے وسیب دیاں عورتاں ہی ہن، کݨک ونڄ تے کٹیندیاں وی ہن، ڳنڈھے وی بݨیندن، سر تے وی چیندن۔ انہاں نے اوہا ڳالھ کیتی ہے۔ بھئی ݙیکھو ناظرین، تساں جیڑھا نا بالکل ہی ڳالھ دا جیڑھا نا سارا کم چا تے نا میݙے اتے پا تے بھئی کائنات ملک ہوسی تاں ݙاتری نال جیڑھا نا او کݨک کٹیسی، ولا ڳنڈھے بݨیسی تے ولا سر تے چیسی۔ بھئی ایہو تاں المیہ ہے ساݙا کہ ساݙے دیہات دے وچ جیڑھے نا ساریاں 70% جیڑھے نا کم عورتاں ہی بالکل ٹھیک ہے، لیکن اے ہے کہ مرد وی تاں کم کریندے۔ ٹریکٹر کون چلیندے؟ اساں مرد ہی چلیندے۔ ساکوں سکھا ݙیو تاں اساں آپ ہی چلا گھنسوں، تہاݙے ساݙے اتے احسان ہی ختم تھی ونڄے۔ اے ڳالھ کوئی نہیں، میں تساں ہݨ ڄلو سارے مرد ہی کم کرݨے کریندے اتھاں کے۔ اچھا، بہرحال میں ڳیا اتھاں دیہات دے وچ، ٹھیک ہے نا، میرا ہک دوست ہے، تے ہوں جیڑھے میکوں دعوت ݙتی ہے، ہوں آکھیا سی، آؤ تہاکوں میں جیڑھا نا کݨک وی ݙکھاواں کیویں، مطلب ایندے ستوں بݨدے ہن، ایندے ابھوں بݨدے ہن اور سارے کجھ تھیندے ہن۔ تے میکوں پتہ، میں کہ کائنات ناراض تھیسی، اوندے واسطے میں تحفہ چاتی ہے، میں تیرے واسطے نا تحفہ چاتی۔ پتہ نہیں کیجھا تحفہ۔ اچھا۔ اے میں تحفہ تہاکوں ݙیندا پیاں۔ اے دیہات دی طرفوں۔ تحفہ ہے، بڑا خوبصورت تحفہ ہے۔ ہاں، ایندا تساں پتہ کیا کرنا ہے؟ ایندا اے کہ ونڄ کے پہلے تے داݨے کڈھݨے۔ اچھا، داݨے کڈھݨے۔ ہاں، داݨے کڈھ کے انہاں کوں ابالݨے، ستوں بݨاوݨے، جیلے ستوں تیار تھی ونڄن، ولا میکوں سݙݨے تے میں سارے کھاوݨے۔ ولا ݙیکھو نا، انہاں نے ولا اپݨے فائدے دی ڳالھ کیتی۔ جناب، اے ݙیکھو، اینکوں تاں پہلے میں ونڄ تے جیڑھا چھڑواواں، دھواواں، ابلواواں، ٹھیک ہے، ولا پکاواں، ولا جناب ونڄ تے ایندا جیڑھا نا پیہواواں، ولا ستوں بݨاواں، ولا میں نہ کھاواں، ہناں کوں سݙاواں۔ بالکل، بالکل۔ اے حال ہے۔ بسم اللہ، بسم اللہ، ضرور، ضرور کھوائے ستوں۔ بھئی ناظرین، تہاݙے ارشد دے نال نال تہاکوں وی ضرور سݙیساں، تساں وی ضرور آوݨے۔ ٹھیک ہے نا؟ بھئی ٹھیک ہے، تھوڑا ہے، تھوڑا ہے بھاویں، ٹھیک ہے نا، رل مل تے کھاؤ سو، بھئی محبت آپس وچ ودھدی ہے۔ بالکل، اے ڳالھ صحیح ہے، بالکل ڳالھ صحیح ہے۔ محبت آپس وچ ودھدی ہے۔ ݙیکھو نا، ولا وی اوہا ڳالھ ہے کہ سارے وسیب دے جتنے وی بھیݨ بھرا ایسے، ٹھیک ہے نا، سارے ٻہہ تے ستوں رل مل تے کھوسوں۔ اچھا، انشاءاللہ، انشاءاللہ ضرور۔ کاوڑ ذرا مرچ کڈھ کے، ایندا کرنا کیا ہے؟ اینکوں ایݙے ہک پاسے رکھ چھوڑیندوں۔ بالکل۔ تے اے ولا واپس جیڑھا نا۔ اچھا، ایندی روٹی تے پکاؤ، چاہے اٹا بݨاؤ، ایندی روٹی پکاؤ، ولا میکوں ناشتہ تے کرویسو۔ ولا اپݨی ڳالھ وے۔ تساں ایہو چا آکھو کہ میں سارا کم کرا تے تہاکوں کھویساں۔ اے کیا تھیندے؟ او تاں کوئی ڳالھ نہیں، کیا ہے، تھوڑا جیہا۔ تساں ہر ویلے اپݨا فائدہ کیوں سوچیندے ٻیٹھو نا؟ اچھا چلو بابا، آپ روٹی کھاؤ، آپ پکاؤ، ٹھیک ہے، ول توں اچھا، ولا وی آپ پکاؤ تے آپ کھاؤ، ولا وی بݨوا نہ ݙیسو، اٹا نہ پیہوا ݙیسو، بھئی جوانیں دا کم ہے۔ اٹا پیہوا ݙیسو تاں۔ کتھوں اے جیڑھی کݨک چاتی ودا رہواں، سر دے اتے ڳنڈھا ٻدھے ودا رہواں۔ تے تساں اے تھوڑا جیہا ذرا چکی تے پیہہ کے تے اپݨا کر گھنے۔ بھئی چکی دا رواج ہی کائنی رہ ڳیا۔ ہݨ تاں ہتھ والی چکی گھریں چ ہوندی، او ختم تھی ڳئی۔ ساݙا سرائیکی وسیب وی تاں چکیاں وی ہن، ہݨ وی ساݙے گھریں دے وچ عورتاں چکی پیہندن۔ پچادھے ونڄ کے ݙیکھو، دیہاتیں ونڄ کے ݙیکھو، ہݨ وی عورتاں چکی پیہندن۔ تے ہݨ وی اپݨا گھر دا اٹا آپ ہی مطلب پیدا کریندن۔ اے تے کوئی ڳالھ۔ فیڈ بیک ݙیسو، تہاݙا فیڈ بیک ساݙے واسطے جیڑھا نا ٻہوں ہی فائدہ مند ہوسی اور تہاݙے واسطے کہ اساں تہاݙی پسند دے مطابق پروگرام ترتیب ݙیسوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے سئیں؟ کون ٻولیندے پئے ہو؟ کتھوں ٻولیندے پئے ہو؟ الحمدللہ، میں حنیف اللہ ٻولیندا پیاں، علاقہ پچادھ توں۔ میرا تعلق ایجوکیشن ڈپارٹمنٹ نال ہے۔ جی۔ تہاݙا پروگرام ݙیکھ تے بڑی خوشی تھئی ہے، ماشاءاللہ بہت اچھا پروگرام ہے۔ ساݙے علاقے وچ خواتین نال بہت زیادہ کم کیتا ویندا ہے، جیویں تساں فرمیندے پئے ہاوے کہ گھاہ کپݨ، جی، جی۔ گندم کپݨ، جی۔ ایندے نال نال مال دا کم کرݨ، جی۔ مال واسطے انہاں کوں ٻدھݨ، انہاں دا خیال رکھݨ، ول کافی کئی کئی کلومیٹر دور توں پاݨی بھر کے گھن آندے خواتین۔ جی، بالکل۔ اپݨے سر دے اتے او اپݨے دلے بھر کے، اے بڑا مشکل تے بڑی کٹھن زندگی گزریندے پئے۔ جی، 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 جی۔ بالکل صحیح فرمایا وے۔ انشاءاللہ تعالیٰ اساں تہاݙے خیالات جیڑھے ہن، انہیں کوں سراہیندے ہیں تے تسلیم کریندے ہیں کہ واقعی ہی پچادھ دے وچ ایویں ہی تھیندا پئے۔ تے انشاءاللہ تعالیٰ ولا ایندا کوئی تدارک ضرور تھیسی۔ اللہ کولے دعا کریسو۔ اللہ حافظ۔ Thank you, اللہ حافظ۔ بہت مہربانی، اللہ حافظ۔ ݙیکھو، علاقہ پچادھ دے وچوں کال آئی ہے، ایندا مطلب ہے ساݙا پروگرام سݨدے پئے تے بڑے شوق نال سݨدے پئے۔ بالکل۔ تے اپݨے مسائل وی او کوشش کریندے ہن کہ اپݨے مسائل ساݙے نال شیئر کر کے تے اپݨے مسائل دا کوئی حل۔ وعلیکم السلام، کون تے کتھوں الیندا پئے؟ میں حیرا بات کر رہی ہوں کراچی سے۔ اچھا، حیرا بھیݨ کراچی توں فون کریندی پئی ہے جی، تہاکوں خوش آمدید آہدوں۔ ہیلو۔ جی جی بھیݨ، اساں تہاکوں خوش آمدید آہدوں سرائیکی پروگرام سوہݨی سویر دے وچ۔ جی، میں آپ کا پروگرام بہت شوق سے دیکھتی ہوں۔ مجھے سرائیکی بولنی نہیں آتی، لیکن سمجھ آتی ہے۔ مجھے آپ کا پروگرام بہت مزے کا لگا ہے۔ آپ لوگ کی باتیں میں بڑا مزہ آ رہا ہے۔ ٻہوں ٻہوں شکریہ سئیں، ٻہوں ٻہوں شکریہ۔ تساں اپݨے نہ صرف پروگرام دی تعریف کیتی ہے، پسند کیتے، نال نال ساکوں پروگرام کوں مزید سوہݨا بݨاوݨ واسطے مشورے ݙیو اپݨے، تاکہ اساں اوں مشورے دے مطابق، تہاݙی پسند دے مطابق تہاݙا پروگرام گھن تے آؤں۔ بالکل، بالکل۔ کائنات باجی، آپ مجھے بہت اچھی لگتی ہیں۔ مہربانی سئیں، تساں وی ٻہوں چنڳے ہو، ساکوں ٻہوں چنڳے لڳدے پئے ہو فون کر تے۔ اجی میری ایک ڳالھ سݨو، ساݙی جیڑھی سرائیکی زبان ہے، اے پوری سمجھ گھندو تساں؟ جی، بالکل۔ اچھا، اچھا، مطلب جیڑھے کجھ اساں الیندے ٻیٹھوں، تساں پوری طرح سمجھدے پیو؟ جی، بالکل، مجھے نہ صرف اساں الیندے پیوں، بلکہ اساں پروگرام انجوائے کر رہی ہوں۔ اچھا، اچھا، بیسیکلی تساں اردو سپیکنگ ہو؟ جی، میں اردو سپیکنگ ہوں، میرے ہسبینڈ جو ہیں وہ سرائیکی سپیکنگ ہے۔ اچھا، اچھا، ہیں واسطے تساں سرائیکی کوں تھوڑا بہت سمجھ ڳئے کال کیتی، اپݨے قیمتی خیالات ساݙے نال شیئر کیتے، پروگرام کوں پسند کرݨ دا ٻہوں ٻہوں شکریہ۔ انشاءاللہ اساں امید رکھسوں کہ تساں نیکسٹ وی، اڳلے پروگرام وچ وی تساں کال کریسو، بلکہ ریگولر کالر بݨ تے ساکوں اپݨے سوہݨے سوہݨے ڳالھیں نال، اپݨے سوہݨے سوہݨے مشورے دے نال جیڑھا نال نال اے اپݨے سرائیکی شوہر کوں ساݙا سلام وی ݙیسو۔ سرائیکی وچ سلام۔ اے بڑی خوشی دی ڳالھ ہے کہ کراچی چ ساݙا پروگرام، ساݙا پروگرام جیڑھا نا کراچی وچ وی ݙٹھا ویندا پئے۔ ہیں کوں پہلے ہک بھرا ساکوں فون کیتا پیا ہے، حنیف بھرا، او ہندی چوں پچادھ چوں فون کیتے پئے۔ بھئی ݙیکھو، پچادھ کتھاں، کراچی کتھاں، یعنی کہ ایندا مطلب ہے ساݙا پروگرام جیڑھا ہے، بلکہ ساݙا نہیں پروگرام، انہاں دا اپݨا پروگرام ہے، ناظرین دا اپݨا پروگرام ہے، جیڑھے کہ لوگ بڑے شوق نال ݙیہدے پئن، بڑے ذوق نال ݙیہدے پئن۔ اور سرائیکی زبان دی اے ہک تاثیر ہے کہ جیڑھا بندہ ہیکوں ٻول نہیں سڳدا، لیکن سمجھ ضرور سڳدا۔ سمجھ ویندے۔ اور اے ساݙی زبان دی مٹھاس، اے ساݙی زبان دی تاثیر ہے کہ انہیں کوں مطلب اے سمجھ وی آ ویندی ہے، ٻولݨ دی کوشش وی کریندے۔ نہیں، نہیں، میں سارے انہیں سرائیکی بھراویں کوں تے اردو ٻولݨ والے بھراویں کوں مبارکباد ݙیندا۔